ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ ኮምሽታቶ ቲዩብ ንማድሪድ ሰለስተ ተኸታተልቲ ናይ ቻምፒዮንስ ሊግ ዓወታት ከምትዓተር ዝገበራ ፈረንሳዊ ኣሰልጣኒ ዘይነዲን ዚዳን ኣብዛ ዓመተ ስፖርት ብቐጻሊ ዝንቀፈሉ ዘሎ ኹርና እታ ጋንታ ልዑል መጠን ገንዘብ ሂባን ዝገዛኣቶ መንእሰያት ተፃወቲ ናብቲ ዝለዓለ ደረጃ ብቕዓት ስለ ዘየደየበቶም እዩ ማድሪድ ናይ ሰረተ እምነት ለውጢ ገይራ ኣብ መንእሰያት ተፃወቲ ዘተኮረት ዓበይቲ ተፃወቲ ብልዑል መጠን ገንዘብ ካብ ምግዛእ ተስፋ ዘለዎ መንእሰያት ተፃወቲ ምዕባይ ይሓይሽ ካብ ዝብል ሓሳብ እዩ እንተኾነ ባርሴሎና ብከም በዓል ኣንሱ ፋቲ ፔድርን ሪኪ ፑጅን እናተቐለሰትን ከላ ማድሪድ ገና ካብ እንግድዓ ራሞስ በንዘማ ሞድሪችን ቶኒ ክሩዝ ናይ ተገላገለትን እዛ ጋንታ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝገዛኣቶም ተፃወቲ ኣብ ዕድሚኦም እቶም ዝበለፁ ከም ዝኾኑ ዘጠራጥር ነገር የለን እንተኾነ ዚዳን ዝኽተሎን ዝምራሓሉን ዘሎ ናይ ስራሕ ፖሊሲ ውፅኢታዊ ይኸውን ከምዘየሎም ምስግጋር ነርወጃዊ ማርቲን ኦዴጋርድ ብለቓሕ ናብ ኣርሰናል እቲ ዝዓበየ ኣብነት እዮም ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ ኮርናዕ ትንታንና ኣብዛ ኣርእስቲ እዚ ዘተኮረ ይክኸውን ከያኒ ሲብሃኒ ኣብ መርበብ ሓበሬታ 442 ኣብ ዘስፈሮ ዓንቀፅ ዝተመርኮሰ ትሕዝቶ ከቕርበልኩም ምክትታልኩም ብኽብሪ ዕድም ሪያል ማድሪድ ኣብ ፍልስፍናኣን እትምራሓሉ ኣካይዳን ለውጢ ብምግባር ዝፀንሐ ስማ እትዕቅብ ጋንታ ንምስራሕ ክትሰርሕ ካብ እትሓስብ ውሑድ ዓመታት ተቆፂሩሎም እዛ ጋንታ እዚኣ መንእስያት ተፃወቲ ባዕላ ኣዕብያ ኣብቲ ዝለዓለ ደረጃ ናይ ምብፃሕ ዝና ዘለዋ ኣይኮነትን ማድሪድ ካብ መንእስያት ተፃወቲ ኣፍርያ ናብቲ ዝለዓለ ደረጃ ቁመና ከተብፅሖም ዝተሰርሑን ውድኣትን ተፃወቲ ክትገዝእ እዩ ዝቐላ መቸም ከም ባርሴሎናን ቦሩስያ ዶርትሙንድን ካልኦትን ክለባት ካብ ባዶ ተበጊሰን ብሉፃት ተፃወቲ ክሰርሓ እንተኸኣላ እቲ መስርሕ ንካልኦት ቀሊል እዩ ዝመስል ንዝለዓለ ደረጃ ብቕዓት ዝኾኑ መንእስያት ተፃወቲ ምፍራይ ክሳብ ክንደይ ከቢድ ምዃኑ ግን ማድሪድ ኣብዚ እዋን እዚ ብዝግባእ ትመሃሮላ መንእስያት ተፃወቲ ናይ ምፍራይ ዓቕሚ ምስ ስምንዝናን ዘይኮነ ምስ እስትራቴጂ ናይ ሓፂርን ናይ ነዊሕ ንድፊ ሓሳብ ተሳኒ ጥራይ እቲ ዝበለፀ ውፅኢት ክርከቦ ከምዝኽእል ብዙሓት ጋንታት ኣብዚ ሕጂ እዋን እየን ዝፈልጣ ዘለዋ ሪያል ማድሪድ ከም ጋንታ ንነዊሕ ዓመታት ሸያጢት ዘይኮነት ዓዳጊት ክለብ እያ ነይራ ህሉ ኩነታት ኩዕሶ እግርን ክለባትን ኣንፈቱ ኣብ ዝጥምዘዘሉ ዘሎ እዋን ድማ ፍሎረንቲኖ ፐረዝ ንኣተሓሳስባታ ንዝሓለፈ 10 ዓመታት ዝመርሓ ክለብ ክቕይር ግድነት ኮይንዎሎም ጋንታታት ብዓበይትን ሃብታማትን ውልቀ ትካላት ኣብ ዝውነናሉ ዘለዋ እዋን ናይ ህዝቢ ጋንታ ሒዝካ ምስአን ምውድዳር ኣመና ከቢድ ምዃኑ ኣቐዲሙ እዩ ተሰዊጥዎም ስለዚ ድማ ነቲ ጋላክቲኮስ ዝብል ሰረተ እምነት ቀይሩ ሙሉእ ኣተኩርኡ ኣብ መንእስያት ተፃወቲ ክገብር ወሲኑ ኣብ ከምዚ መስርሕ ድማ ኣብ 56 ዓመታት ናብ ሪያል ማድሪድ ዝተፀንበሩ መንእስያት ተፃወቲ ኣዝዮም ብዙሓት እዮም እቲ ኣብዚ ሒዝናዮ ዘለና ሰሙን ብለቓሕ ናብ ኣርሰናል ዝተሰጋገረ ገና ኣብ መበል 16 ዓመቱ ግን ናብ ሪያል ማድሪድ ዝተፀንበረ ኖርዌጃዊ ማርቲን ኦዴጋርድ በዚ ሓድሽ ናይ ፍሎረንቲኖ ፐረዝ ፍልስፍና እቲ ቀዳማይ ማልያታ ስጳኛዊት ጎብለል ዝተኸድነ መንእሰይ ተፃዋታ እዩ ማድሪድ ኣብ መንእስያት ተፃወቲ ዘተኮረ ሓድሽ ፖሊሲ ምስ ኣተኣታተወት ናይቲ ስራሕ ሙሉእ ሓላፍነት ሒዙ ዝተበገሰ ጁኒ ካላፋት ዝተባሃለ ዳሳስ ተፃወቲ እዩ እዚ ዳሳስ ተፃወቲ ፈለማ ናብ ማድሪድ ዘሰጋገሮ ኦዴጋርድ ድማ ብማልያ ሪያል ማድሪድ ኣብ ብዙሕ ግጥማት ከይተሰለፈ ዝሓለፈ 3-4 ዓመታት ብልቓሕ ካብ ናብን ክሰጋገር ዘሕለፎ ካላፋት ድሕሪ ኦዴጋርድ ዝገዝኦ መንእስያት ተፃወቲ ፊደ ቫልቨርደ ቪኒሲየስ ጁኒየር ሮድሪጎም ኤደር ሚሊቶን ካልኦትን እዮም እዞም መንእስያት ኣብ ማድሪድ ንዝፀንሕዎ ግዜ ኣብ ግምት ኣቲኻ ኣብዚ እዋን ልዑል ናይ ፕሮፌሽናል ኩዕሶ እግሪ ተመክሮ ካሃንፁ ኢኻ ትፅበዮም እንተኾነ ግን እቲ ዝተፃወትዎ ብዙሕ ግጥማት እኳ ማዕሪ ካልኦት መሳትኦም ኣይኮነን ንኣብነት ሮድሪጎ ክሳብ ሕጂ ብማልያ ሪያል ማድሪድ ዘካየዶ ግጥማት 33 ክኸውን ከሎም እቲ ዳርጋ መሰትኡ ዝኾነ ፊል ፎደን 57 ፀወታታት ኣብ ማንቸስተር ሲቲ በፂሑሎም እዚ ቁፅሪ ናይ ግጥማት ካብ ዓመት ናብ ዓመት እናተማሓይሸ ኣብ ክንዲ ዝኸይድ ከዓ ሮድሪጎ ኣብዚ ዓመተ ስፖርት ኣብ 3 ግጥማት ጥራይ ንማድሪድ ክውክልን ከሎ ፎደን ግን ንናይ ሎሚ ቀዳም ፀወታ ገዲፍካ ኣብ 16 ፀወታታት ክስለፍ ክኢሉ ይርከብ ማድሪድ ካብዞም መንእስያት ተፃወቲ ዝረኸበቶ ዝዓበየ መክሰብ ማዕረቲ ቅድሚ ሕጂ እተውፅኦ ዝነበረት መጠን ገንዘብ ስለ ዘይተፍስስ ዘላ እዩ እዛ ጋንታ ኣብ ዝሓለፈ ውሑድ ዓመታት ዋላ እኳ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ንፈልጦ ኣገራም ዝኾነ ናይ ብርቂ ተፃዋታይ ዕድጊ እንተዘይፈፀመት ግን ከዓ ብሓፈሻ ኣብ ውሽጢ ዝሓሙሽተ ዓመታት ክሳብ 670 ሚሊዮን ኤሮ ዝኸውን መጠን ገንዘብ ኣፍሲሳ እዮም እዛ ክለብ ንሚሊቶ 50 ሚሊዮን ኤሮ ንሮድሪጎ 45 ንቪኒሲየስ ጁኒየር 45 ንራኔር ጁሰስ 30 ንኣልቫሮ ኦድሪዮ ዞላ
نتيو هيرنانديز 14 مليون يورو خفيلات لهم كابزوم تصاوتن لعل ما مدريد ابعدغي ناي لوكا جوفيك تزبز احمد ان غنزبو صاغيرام ابزغت كسن احمد انغنزه بتقدم اي نردو نغر انت ده حاليو مدريد ولاد امنسيات تصاوتي تغز امبر بتزوصاته مت انغنزب ناي منسيات جالاكتيكو زغولو تصاوتم شماتايم ناب كالوت كلبات انت رات ميتنا اتي نمتصا ميسي بارسيلونا بعب متن كصلو يخلي تبايلو زغلت زلو بيدري ب 5 مليون باوند يو كابلاس بالماس تغزيوم اسبانياو منسيا بارسيلونا زفترو زلو صلوان كلهم زما قديمم كتقسو صنح منسيات تصاوت مدريد ابغانتوم زلو وما بركتون تران ناي سماين مريتن في الليزا اللوان مادريد بخلص حساب درجان زم من اسيات تتصاوتي عفل ما العلمة انجنزب هباز غزاتهم دحر قزية مسقبلو عمايت مليونات باوند متان كي تخفل اللومين سبا سلطان ريال مادريد من فينيسيس جونيور كفرموان كلو حلموم ناي لومي امبابي كوان اللومين انتخونقن اتزلو ناي بقعات ملكتات زي برازيلاوي كساب عبت درجة ناي مبتح عقمي كم زلو ونزر ايكوانن مادريد عبيت وفرتات عبت تصاوت مقبار كابت تقدفو نويح قزية تقوطيريم زاغانتام نتو منسيات تتصاوتي لعلمة انباجت زخفلت اللم فلما عوتات كتزموان بدحر يدوما انت لا تخايلو كام مشت او مخصب نختركبيم زاغانتا كاب مشت علي تتصاوتي مخصب كتركب زبلات تحساسبان فلسفنان كونتا عمرون اب فلورنتينو بارز كرئه ناي فلمايم حدا حدا سبات تتصاوتي ببزحي افريخان عراقا مقرب كامزي بقليلو زفت سامن بزوح مسوات انتعارن زي حاتتي مسلومي حقيو ابز حلفا وارح كام مادريد وطيوم اب كالوت غانتات كدم كوزو خالو تتصاوت اللوم ابزو خون عزيز سيرجيو راغويليون ماركوس لورينتم لوكا جوفيك اشرف حكيمي تتكستيوم انتخون اقنزوم تتصاوتي لمادريد زل على كبرتات اقزيموم تتقلب تخوينوم زي كونو كلب كيروم اب قداميت غانتا مادريد بوتا سلسانيوم بوسانيوم ماليا خالوت كلبات وديوم زتصاوتو زلوم مادريد كام مشت ازوم تتصاوتي قلمت انجنزب كسيبات كون تخيليام انتخون اقن ازوم تتصاوتي اب قداميت غانتا بلوچ بغعتان صباريقوم بزل على طلب استشطو نيرو من تزغونو كابوم كركب زغل زنبر متن غنزب كابتي زته شطلون لعلي خون مخالم ابزوان زي مدريد نغم بعل فرلاند مندي لوكا مودريج توني كروز كاسيميرو مارسيلو بنزيما داني كارفاهالن سلا زلوام نزوما قديمو مستتقص تصاوتي زي كتذكرو من زي كتنافقو من تخل تخون دحر غزي كن ادمزوم لومي عند حقوقتا كلب زلو تصاوت مس اخلم اذا غانتا تكاتي تصاوتي كدليوا مخانو ما يتحاتتن نابنت زيدان نفرلاند مندي كم قداماي ناي صغام تخلخالين نمارسيلو دما كم كلاي حاسبيو غانتو سريح وازلوم انتقونكن اذا سلطاني نمندي كعرفلو ابزو سنلو غزيم نمارسيلو انتدا سليفوم ات برازيلاوي طنقي دخوم بقعتا كلب يزو خوون زلوم اتي ابتوتن همزن صبارق زلو رغوليون ام مدريد صنيحوم مارسيلو تفاني نيرو تزخوون كن زيدان وراناي صغام تخلخالي انت قيره قسينوم تصاوتم سلازي دما يمبزو حتى انتي زيدان كابتو منوي عمتات مسو صنحوم كرات تصاوتي وصاي قال كحسب ايك ني بمبال زنقفوم اتزغرم كلهم توم بمشط ايخون بلاق احكام مدريد زوتو زلو تصاوتي مس لعل فقروم ناي صوتا غزي سي نو ميم غانتا زقيرو زلو زيدان زي كم بزحات عبيت ياسل طنتي نمكرات تصاوتي مس منسيا ترنيفو ناي مصوات عقمو ان طفي خيلالو بز مداي غارديولا زغتلو منغدي ارتيتا زغبرو ناي تصاوت لو تنزرا خبلو وصيت ناي قربا ابنطاتيوم بزحات طنتي كم زبلو اب حدش نخ ميدا كلت منسيات حدا مكر تصاوتاي انت را عقمت كم وصيتاوي مسمري خاتهنصم زيدان كن دارغا مولو اتوكرو ابغدايم تصاوت تراي زلم ازي كونتا امروم زيدان بزعبا نفس وكف تصعب قط منبر بزعبا دحر عامت وي كلت عامت كسرحا زدل مدريد يحسب كم زيله اب مر ايايو بمبال ريتوم زهبو تنتنت بزحات يوم كارديولا نفيل فولن خندي عامتات كوسكيسون تصبيون ابز درجه زي كرصحو خمس خاله كل زفلطو حقيوم بزمنطر زيدان نو وي عامتات كوسكيسون فلياتو كروغيرون تصبيو تصاوتاي من الله زبل حتو انت راه تلعيلو كل عال زخل سم يلن بز غداي زي ابز حلفه معلتات ناب ارسنال استسغاغرن من اساي اكفافالي اوديغارد اتناي قربا امنتيوم ابتا غانتا كمز قدمو تصاوتي مالت كوفاتشيتش لورينتم رغولينون كالوتن زخونه برهان سلا زي ترايون تصفا سلا زقره صنيو مس مولو ناي مغبار عقمو كلب كثير زوسنم اوديغارد غدايتي ود 35 عام زلو لوكا مودريتشيم زي كرويشاوي كم امو داتا اسراتات زلو من اساي يتصاوت سلا زلوم از نرويجاوي بوتا يرخبن اوديغارد غدايتي ابز لعلقمنا
زلو جرمناوي توني كروزيم اوديغارد اب ريال سوسيداد اب يماناي مسمر مكففال بمسلافون بلوتس بقعت كوانتن تبارق ام مدريد كن اب شنخ ميدام ملو لب زيدان زوسد لوكاس فاسكيس يوم زيدان كمسلطاني اب زورت ناي تصاوتي مالت روتيشن بزح امنت زلو ويكونن عقلو كاب امنسيا تصاوتي ابتي تحتو منها كاب زخون عمتو زحلفه هازارد يعبيم كمتي نهازارد زهابو عدل نبعل اوديغارد كباي مرصن እዛ ሰልጣኒ ንሃዛር ነውህ ግዜ ከቦዝ መረጸ ብልዑል መጠን ገንዘብ ስለስተ ገዘ ከውን ይኸልም ባፈቹው ግን እዛ ሰልጣኒ አብ ኦዴጋርድ ዘለው አመለካክታም ልክዕ ከምቲ ያብ ልዕለ ሃዛርድ ዘለው ይኮነን ስለምንታይ ልካንተ ዳሓቲትካ ግን መልሱ በቀሊሉ ክትረኽቦ አይካልን ኦዴጋርድ ዘሐለፍ ዓመተ ስፖርት ብሰንክ መጉዳቲ ውሑድን ዘይኮነ ዋናት ካብ ጾታ ሪሑቁን ከለኳም ብመዳይ ምፍጣር ሸጥቶታት ምክፍፋል ወሰንቱ ኳዓሳሱ ናብ ልዳት ዝበጽሓ ኳዓሳሱ ኣብ ምፍጣር ማዕባል ኳዓሳሱ ኣብ ምስራሕ ዝበዝሐ ኳዓሳሱ ናብ ሳልሳይ ርብዒ ሜዳ ብምብፃሕ ብውፅኢታዊ ምኹብ ካብ ኩዕሶም ኣብ ላሊጋ ሓደ ካብ ቀዳሞት 10 ተጻወቲ ነይሩ እዚ ኩሉ ኣገራሚ ኣሃዝ ግን ኣብ ኣእምሮን ልብን ዚዳን ዝፈጠሮ ዝኾነ ተመስጦ ኣይነበረን ማለት እዮም ኣብዚ ዓመት ስፖርት ንኦዴጋርድ እቲ ቀዳማይ ፀገም ዝኾኖ ፀወታ ኣብ ምጅማሩ ዘጋጠሞ መጉዳእቲ እዮም ብሰንኩ ድማ ኣብ ቀዳሞት 10 ግጥማት ኣብ ሜዳ ተሰላፊ ክኸውን ኣይከኣለን ማድሪድ ዝሓለፈ ዓመት ናይ ላሊጋ ጎብለል እኳ እንተኾነት ኣብ ቻምፒዮንስ ሊግ ከምቲ ዝድለ ክትስጉም ዘይከኣለት ብሰንኪ ናይ ምክልኻል ሽግራታዊ ዝብል እምነት ዘለዎ ዘይነዲን ዚዳን ስለዚ በዚ መሰረት እዚ ኣሰልጣኒ ልዕሊ ኦዴጋርድ ኣብ መስመር ምክልኻል ሓገዝ ንዘበርክቱ ኣከፋፈል ትኽመርፅ ግድነታዊ ምዃኑ ይምጎት نزن ايلو محمد كولتات ريال مدريد نقولنا قميتنا اتوم اب كرمتين ابزا كلب كملسو تصفيت زغبر لهم اوديغاردن جوفيكن زخونه لوتي كصن حميز بالغمغام يلان بنزما غنا قدامي اتقاتا كلب كوين يصن حم مودريتشن توني كروزن كومم سلازي امنسيا تتصاوتي حدش حتى حزاك مص يخبيز بالغمغام يلان اذا نغر زغن لمدريد بلوصات منسيا تتصاوتام دقوامنت كخسرا يخليهم بعد غنا منسيا تتصاوتي لعل مخسب كتغحت زحسبت مدريد نابزا خساره ستاتي لخطاتو زلعلة تخولو زلو يزمسلم